بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ میں تہاݙے واسطے گھن کے آیا ہک سوہݨا تے سریلا نعت خواں تے میں ہاں تہاݙا میزبان محمد شاہ راول۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، آباد رہو، خوشحال رہو، ہسدے وسدے رہو، آمین ثم آمین۔ تے آؤ اساں ہݨ اوں بڑی ہستی نال ڳالھ کرݨ ہے، اوں اچھے نعت خواں نال ڳالھ بات کرݨ ہے، گپ شپ کرݨ ہے، تے انہیں the interview گھندے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا سائیں، الحمدللہ، شکر ہے سائیں۔ سب کولوں پہلے تساں اپݨا مٹھا جیہا ناں ݙسیسو چا۔ میرا نام محمد خضر حیات سرور سلطانی سر۔ خضر حیات۔ اگر تساں خضر حیات سرور سلطانی جو لکھی ودے وے، اے سرور سلطانی دا مطلب کیا ہے؟ کیڑھی وجہ کوں لکھی ودے تساں؟ میں اپݨے پیر طریقت دے نال نسبت رکھݨ والا ہاں۔ میں حضرت سخی سرور، حضرت باہو سلطان تھی ڳیا سائیں، انہاں دی نسبت نال میں اپݨا ناں اے رکھیا ہے۔ ٹھیک ہے۔ تہاݙی ایں ٹائم کیا عمر ہوسی؟ میری ایں ٹائم عمر 34، 35 سال ہے۔ تساں اے نعت خوانی کݙݨ کولوں شروع کیتی ہے؟ 2017 شروع کیتی ہے میں۔ تقریباً سائیں 4 سال تھی ڳئے۔ جی۔ ماشاءاللہ۔ اچھا، تساں اے نعت خوانی کیوں شروع کیتی ہے؟ بس میکوں اپݨا شوق ہے، جذبہ تھا میکوں۔ شوق کیویں پیدا تھیا تہاݙے دل وچ؟ بس میݙے بزرگ استاد محترم صدیق لشاری صاحب نے، انہاں نے اپݨی کتاب ہک لکھی ہے تے انہاں نے اپݨی رونمائی کیتی ہے تے ولا سب سڄݨاں نے ڳایا سے اتھائیں۔ تے ولا اساݙے دل کوں تھوڑا اجاگر کرݨ واسطے اساں انہاں کوں آکھیا بھئی اساں وی حضور دے مسجد سہرے پڑھدے ہیں تے نعت خوانی کریندے ہیں اساں۔ انہاں آکھیا جی بسم اللہ۔ ماشاءاللہ۔ اے نعت خوانی تساں باقاعدہ کہیں کولوں سکھیا وے؟ جی سکھیا سے سائیں ساں۔ تہاݙے استاد محترم دا ناں کیا ہے؟ ایں دھرتی دے معروف نعت خواں اتے نعت گو شاعر محترم سائیں محمد حسین دیوانہ صاحب میݙے استاد محترم ہن۔ اتے اے سلسلہ ٹردے عاشق رسول ثنا خوان مصطفیٰ قبلہ محترم سائیں عبدالعزیز زاہر صاحب رحمۃ اللہ علیہ۔ اے نعت خوانی سارا ہنیں دا فیض ہے۔ تساں تعلیم کتنا حاصل کیتی ہے؟ میں مڈل تعلیم حاصل کیتی ہے۔ ایں نعت خوانی تہاکوں کوئی کݙہیں وی مشکل محسوس تھئی یا پیش تھئی؟ تھوڑی ٻہوں تھئی ہے، آخر استاد صاحب کنے سبق گھندے ہیں ولا۔ تساں ہݨ تائیں کیڑھی کیڑھی معروف ہستی دا کلام پڑھے وے؟ اپݨے استاد محترم محمد حسین دیوانے صاحب دا کلام وی پڑھیا میں سائیں، حاجی عبدالعزیز زاہر صاحب رحمۃ اللہ علیہ سائیں، انہاں دا کلام پڑھیا میں۔ اور اس توں بعد ساݙے ٻہوں قابل محترم استاد صدیق لشاری صاحب، ایندے علاوہ میں ٻئے وی شاعر حضرات دے سائیں کلام پڑھین۔ انہاں دا ناں ݙسیسو تساں؟ سائیں استاد سعید احمد راشد صاحب، سائیں حاجی رمضان طالب صاحب، سید عارف حسین شاہ صاحب، ولا استاد ساقی سمینوی صاحب سائیں، انہاں دا کلام وی میں پڑھیا میں سائیں۔ ماشاءاللہ، مطلب کہ کافی سارے تساں کلام پڑھ چکے وے۔ اے اینجھی نعت جیڑھی تہاکوں اتنا پسند ہووے کہ تہاݙے دل کوں چین ملدا، تہاݙے اکھیں کوں ٹھنڈک ملدی ہووے، کوئی اینجھی نعت ہے؟ سارا ذکر حضور دا اوویں چنڳا ہے۔ مدینے دے ناں نال جیڑھی نعت ہووے، ٻہوں زیادہ چنڳی لڳدی ہے اسے۔ ماشاءاللہ۔ تہاݙی کوئی باقاعدہ ریکارڈنگ وی ہے نعت خوانی دی؟ جی ہے سائیں۔ جیڑھی ریکارڈ کیتی ہوئی انہاں نعتیں دی تعداد کیا ہے؟ 12 ہے انہاں دی۔ ہک البم وچ؟ نہ، ݙوہیں البم وچ چھی چھی ہن، مقصد ہے۔ آڈیو ہن یا ویڈیو ہن؟ پہلا البم اساں آڈیو کیتے، ݙوجھا اساں ویڈیو کیتا ولا۔ ماشاءاللہ۔ تہاکوں کتنا پذیرائی ملی ایندے وچ تہاݙے خیال وچ؟ الحمدللہ، ٻہوں ملی میکوں ایندے وچ۔ اچھا، تساں ایں کم وچ کتنی خوشی محسوس کریندے وے؟ الحمدللہ، ٻہوں خوشی تھیندی ہے ساکوں کم دے، حضور دے سہرے پڑھݨ تے حضور دیاں نعتاں پڑھݨ، الحمدللہ ٻہوں خوشی تھیندی ہے ساکوں۔ تہاݙے خاندان وچ کوئی پہلے وی نعت خواں ہا یا کائنا ہا؟ نہ، ساݙے نعت خوان کوئی کائنا ساݙے خاندان وچ۔ تہاݙے اڳوں مطلب تہاݙا بھرا، بیٹا، تساں انہاں وچوں کہیں دی تہاکوں خواہش ہے کہ انہاں دی خواہش ہے کہ اساں نعت خواں بݨوں؟ جی الحمدللہ، میری خواہش ہے، میرا چھوٹا بیٹا ہے، چھوٹا ہے، انشاءاللہ اوکوں نعت خواں بݨیساں انشاءاللہ میں۔ ماشاءاللہ۔ تساں کیڑھی کیڑھی جاہ تے نعت خوانی دا پروگرام کیتے وے؟ میں اپݨے شہر ڈیرہ غازی خان، ایندے علاوہ تونسہ شریف، جامپور، کوٹ ادو، مظفر ڳڑھ، ملتان۔ تہاݙا کوئی یادگار پروگرام؟ میݙا یادگار پروگرام حضرت سخی سرور دربار دے اتے تھیا سئیں۔ تہاکوں کوئی میڈیا وی کوریج ݙتی ہے؟ جی الحمدللہ۔ کیڑھی میڈیا تے کتھاں ݙتی ہے؟ ساݙا ڈیرے غازی خان نویاں ٹی وی چینل کھلے، elite T V channel. Elite. کیندا چینل ہے؟ عارف ملغانی صاحب دا ہے۔ اے ٹی وی چینل آ تہاݙا پروگرام کتھاں کائے ہا؟ ساݙے وسیب دے مشہور شاعر ہن سئیں یاسین بلوچ صاحب، انہاں نے کیتا سی۔ ایندے علاوہ تہاکوں اڳوں ٹرݨ واسطے کہیں کہیں تہاݙی رہنمائی کیتی ہے؟ سب توں پہلے جیڑھے میکوں شوق لڳا، میں استاد صدیق لشاری صاحب کنے ڳیا ہمی۔ انہیں میکوں سئیں استاد محترم محمد حسن دیوانے کنے گھن ڳئے ہن، اتھائیں میکوں ٻلہایا نے ونڄ کے۔ اور میکوں اڳتے ٹورݨ واسطے سئیں میݙے استاد محترم محمد حسین دیوانہ صاحب ہر قدم تے میݙی رہنمائی کریندن۔ ایندے علاوہ استاد منظور حسین کملا صاحب، ارشاد احمد ناصر صاحب، فرید سرائیکی سنگت، ڈیرہ غازی خان، مرتضیٰ مہاݨا صاحب، راشد ادبی سرائیکی سنگت اتے مظہر حسین بھمباݨی صاحب، بھمباݨی ادبی سرائیکی سنگت، تے رانا محمد نواز راجپوت، اے سارے میݙی حوصلہ افزائی کریندن۔ تہاݙا پسندیدہ نعت خوان کون ہے؟ استاد محترم ہن سئیں محمد حسین دیوانہ صاحب۔ تساں اپݨے سݨݨ والے واسطے کجھ پیغام ݙیوݨ چاہسو؟ میݙا سارے سݨݨ والے واسطے پیغام ایہو ہے، اپݨے اندر عشق رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، ہر انسان اپݨے اندروں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت پیدا کرے اور محبوب دی ثنا خوانی سݨدے رہون تے اساں سݨیندے رہ ونڄوں۔ جزاک اللہ۔ تہاݙی ٻہوں مہربانی جو تساں ساݙے کول تشریف گھن آئے وے، تہاݙا شکریہ۔ تے اڄ تساں ساکوں کیا سݨویندے پئے وے؟ میں اپݨے استاد محترم محمد حسین دیوانہ صاحب دا کلام سݨیساں تہاکوں۔ رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ ماشاء، سبحان اللہ۔ دوستو، اساں سݨدے ہیں نعت اتے ایندے نال ہی اپݨے میزبان محمد شاہ راول کوں ݙیسو اجازت۔ اللہ سوہݨے دی امان۔ تے اساں سݨدے ہیں خضر حیات سرور سلطانی کولیں نعت شریف۔ کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ اپݨا توں ضامن، اپݨا توں ضامن بݨا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ خدا دی رضا ہے رضائے محمد، خدا دی رضا ہے رضائے محمد۔ تھیوی جتنا جلدی، تھیوی جتنا جلدی منا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ توں خوشیاں منا سئیں دی محفل سجا چا، توں خوشیاں منا سئیں دی محفل سجا چا۔ تے پڑھ پڑھ درود، تے پڑھ پڑھ درود پچا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ گناہگار ہیں بھاویں حبدار بݨ ونڄ، گناہگار ہیں بھاویں حبدار بݨ ونڄ۔ حشر دا چا شافی، حشر دا چا شافی بݨا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ توں بݨ ونڄ دیوانہ سئیں پنجتن دے در دا، توں بݨ ونڄ دیوانہ سئیں پنجتن دے در دا۔ ایہا تاں پسند ہے، ایہا تاں پسند ہے ادا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔ اپݨا توں ضامن، اپݨا توں ضامن بݨا مصطفیٰ کوں، کیتی رب ہے جنت عطا مصطفیٰ کوں۔